السلام علیکم، میں رفیق بلوچ، خوش آمدید میݙے یوٹیوب چینل دے اتے۔ تہاکوں پتہ ہے میں کہیں کہیں ویلے وائس اوور والے ویڈیوز بݨیندا رہندا، کہیں کہیں ویلے انج سادے بݨا گھندا، لیکن ویڈیو بݨاوݨ ضروری ہے، چونکہ یوٹیوب تے اگر کم کریندے پئے پچھیں کوں جیندا رکھݨے۔ اچھا، میݙے کنے کجھ دوست اے سوال کیتی پئن، توں میکوں اے ݙسا، توں جو ڳئیں ڈرائیوری کریندا پئیں، ساکوں اے چیز ݙکھلا، ڈرائیور کوں ݙیندے کیا کیا ہن سعودی دے وچ؟ اچھا کھڑو، تہاکوں میں ݙکھلیندا کیا کیا ݙیندن ڈرائیور کوں۔ ہک جیڑھا گھر the driver ہوندے، اوندے کیتے فیسلٹیز ہوندن کیا کیا۔ لیکن جتھاں میں ایں گھر وچ آیا پیا، نسبتاً اے ٻنہیں گھریں کنے ذرا ہک دیہات والا تھی ویندے نظام، اتھاں ٻئی طرح ہے۔ مگر ویسے ڈرائیور کوں ٻہوں زیادہ فیسلٹیز ݙیندن، زیادہ توں مراد ہے کمرہ ݙیندن۔ کمرے دے وچ کیا کیا چیزاں ہوندن، ولا او تہاکوں نال ݙکھلیندا۔ سب توں پہلے پہلے تساں ݙیکھو اے اے سی، کیونکہ اے سی دے بغیر اتھاں گزارا نہیں تھیندا۔ سب توں پہلے اے سی، ݙوجھے نمبر تے اے بیڈ ہک ݙیندن یا کھٹڑا ݙیندن۔ اچھا ݙیکھو، اے ہک عام جیہاں چھوٹا کوٹھا ہے، ݙیکھو ایندے وچ ایل سی ڈی لڳی پئی ہے۔ ایل سی ڈی ݙیندن، یعنی کہ اے لڳی ہوئی ہے، کوئی بندہ چاہوے اگر کوئی کرکٹ میچ کوئی چیز ٻئی ݙیکھݨ چاہے تو او ݙیکھ سڳدے، فٹ بال وغیرہ ایل سی ڈی دے اتے۔ اچھا، ایں کنے علاوہ ٻیا کیا ݙیندن؟ ٻیا ہک فریج ہوندے، ݙیکھو فریج ٻیا ݙیندن۔ اے میݙے کنے پہلے والے ڈرائیور جیڑھا ہئی اتھاں، او اوہیں کوں ݙتی پئے ہن۔ میں جو آیا ہݨ اے میݙے استعمال دے وچ وی ہن، میکوں وی انہاں دا اجازت ہے استعمال کرݨ۔ میکوں اے ڳالھ دا آکھیا کہ توں چاہیں تے استعمال کر سڳدیں۔ اوندے نال ولا اے ہک ٻہوں وݙی مشین جینکوں کہ اوون ہی تساں آکھ سڳدے ہو، تقریباً ہا اوون ہے یا چولہا ہے، کوئی ایہو جہی شے ہے۔ لیکن اے کیونکہ حالی پیک لاتھے تھیا، میکوں لڳدا ایویں یا انہیں سعودیاں دا ہے یا پچھے جیڑھا پہلے والا ڈرائیور ہئی اوہیں دا ہے، جیندا ہے۔ بہرحال اے اینکوں شاپر چڑھیا پئے، پیک تھیا لاتھے، ساݙے استعمال وچ کائے نہیں، مختصر۔ اچھا، جیڑھی ٻئی سب توں وݙی کمی ہے اتھاں او اے ہے، ایں جاہ تے جو میں کم تے آیا، اتھاں نال پاݨی پیوݨ دا کائے نہیں، پاݨی میکوں مل گھنݨے وے اپݨا، ݙیہدے پیو۔ اے ڈبہ میں مل گھن کے اندر آندا، ایہو can 6 ریال 7 دا ملدے، اینکوں آپ مل گھن کے آوݨا پوندے تے پیوݨا پوندے۔ اچھا، ولا ایں کنے اڳوں ٹرو، سلنڈر ݙیندن، سلنڈر دے نال برتن ہوندن، ایویں سمجھو، برتن ہوندن سلنڈر دے نال، لیکن تہاکوں پکاوݨا بݨاوݨا آپ کوں پوندے اپݨے کیتے۔ اے لوگ اپݨا کھاوݨ گھٹ ݙیندن ڈرائیوریں کوں۔ اکثر جیڑھا ہے نا، زیادہ تر کتھائیں ونڄ کے ڈرائیور کوں کھاوݨ ݙیندن، ورنہ ڈرائیور کوں کھاوݨ نہیں ݙیندے، آپ پکاوݨا پوندے اپݨا گھر دے وچ، کیونکہ انہیں دا کھاوݨ ذرا ہک مختلف ہوندے۔ سر، اے ہݨ رات ݙیہدے پیو، رات منگوائے نے نا کھاوݨ، میکوں ہی ݙتے نے۔ یعنی کہ اے ہے ڳالھ تہاکوں میں ݙساواں، اگر اہم ڳالھ، او اوں ٹائم کھاوݨ پیوݨ ݙیندن جیڑھلے انہیں کنے زیادی ہووے، بچدی پئی ہووے، ول ݙیندن۔ ویسے میݙا انہیں دے اتفاق اچ کائے نہیں کہ بابا میکوں روٹی وی ݙیوائے، او چیز اتفاق اچ کائے نہیں۔ انہاں دی مرضی، ݙے ݙیون تے ݙے ݙیون، نہ ݙیون تے میں زبردستی نہیں گھن سڳدا۔ سو اے ہک کھلا کھلا کمرہ ہے وݙا سارا، یعنی اگر ٻنہیں گھریں دے نسبت اساں ڈرائیوری ݙیکھوں نا، جیویں کہ وݙے عماریں دے وچ، وݙے بلڈنگیں دے وچ کم ہوندے نا، اگر اوندے نسبت ݙٹھا ونڄے تے اے کمرہ انہیں کنے وݙا ہے، چھوٹا کائے نہیں۔ باقی کنے ٻاہروں ہک کھلا جیہاں صحن وے، ݙیہدے پیو، کھلا صحن وے، کیونکہ اے عمارہ بلڈنگ نہیں نا، انہیں اے بلڈنگ بݨویندے پئے ہن، لیکن فی الحال کیونکہ روک ݙتے نے کم، شاید کوئی مسئلہ تھی سڳدے۔ تے اے ہی وے، باقی جیڑھا ایں کنے علاوہ واش روم، او اوہی وݙی بلڈنگ دے وچ وے، جیڑھی او وی بلڈنگ وݙی بݨدی پئی ہے نا، اوہی دے وچ ہی وے، یعنی کہ نویں بلڈنگ دی واش روم جو کجھ حصے تک اوندا کم تھیا پئے، کجھ بچا پئے، اوندا واش روم ہے جیڑھا او اوہی بلڈنگ والا، میکوں آکھیا نے توں یوز کر۔ تے اوں کنے علاوہ ہک چیز دی کمی ہے جیڑھا سب توں اہم ہے، ڈرائیور کوں ضرورت ہوندی، او ہی وے واشنگ مشین۔ واشنگ مشین کائے نہ ݙتا۔ اے میں آپ ݙیہدے پیو بوتل کوں کٹے، بالٹی وی کائے نہ ہئی، بوتل کوں میں کٹے، کٹ کے ایندے وچ میں اپݨے کپڑے آپ دھوتے نے۔ ݙیہدے پیو۔ اتھاں اکثر جیڑھا ہے نا، اکثر جیڑھا اتھاں ڈرائیور ہن، او اپݨے کپڑے آپ دھویندے، نہ کہ اگر دھوٻی کوں ݙیندے ہو، 3 ریال گھندن ہک سوٹ دا، 3 ریال۔ اگر ہفتے دے وچ مثلاً تساں 10 جوڑے ہی، ترے ݙیہاڑاں وی اسٹیمیٹ لاؤ، ہک جوڑا پاؤ، 10 جوڑے دھواؤ، 30 ریال سدھا سدھا اتھائیں ویسی۔ اوں 30 ریال دے نال اگر بچت کرݨ والا بندہ ہووے تاں ادھا مہینہ تقریباً اپݨے روٹی پاݨی اچ کڈھ ویندے، کیونکہ یار ہک ہک روپے دی اتھاں بچت کرݨی ہے، پردیس جو آئے پئے، رلدے پئے، اتھاں ہݨ ضائع کرݨ والی ڳالھ تے نہیں، کوشش کرݨے ہک ہک روپے کوں بچاوݨے۔ سو اے ہی وے ہک ڈرائیور the life, اے ہی وے ڈرائیور کوں ݙتے ہوئے فیسلٹیز انہیں دے۔ اے بیڈ، اے چارپائی، تے انہیں آکھے تیݙی مرضی توں بیڈ تے اتھاں سمیں، تیݙی مرضی توں چارپائی تے سمیں، تیݙی مرضی توں ٹی وی چلاویں، تیݙی مرضی توں نہ چلاویں۔ لیکن میں نہیں چلیندا کیونکہ میݙے کم دا نہیں، میں ایندے وچ کیا چلا کے ݙیکھساں۔ اوں کنے علاوہ باقی چیزاں یہ نے، فریج ہی وے، سلنڈر ہی وے، اے اے سی ہی وے، اے سی چلدے ٹھیک ہے۔ اے ݙیکھو میں چلا کے ݙیہدا پیاں، اے چل ڳئے وے۔ اے سی چلدے ٹھیک ہے، کولنگ ہی ٹھیک کریندے۔ سو ایہے فیسلٹیز ݙیندے ہن اتھاں ڈرائیور کوں۔ جیڑھے دوست تساں پچھدے پئے ہوئے نا کہ کیا ݙیندن تہاکوں ڈرائیوری دے، تساں ویندے ہو، یعنی کہ تہاکوں فیسلٹیز کیا کیا ݙیندن۔ اے اہم فیسلٹیز ہوندن جیڑھے کہ او ساکوں ݙیندن۔ بیڈ تے واشنگ مشین جیڑھا کہ اتھاں کائے نہیں، فریج ہے پیا اتھاں۔ باقی اے ٹی وی ایکسٹرا، ایویں سمجھو میکوں ایندی ضرورت ہے ہی کائے نہ۔ اوں کنے علاوہ سلنڈر ہوندے، برتن ہوندن، تے آپ کھاؤ، آپ پکاؤ۔ اے ہیوے پردیس دا حال۔ تے جیڑھے دوست تساں پچھدے پئے ہاوے، ایہے چیزاں ہوندن وے، ایں کنے علاوہ ٻیا کشے کائے نہیں ہوندا۔ اے باقی جیڑھا کمبل ہیوے میݙا اپݨا ہیوے، تکیہ میݙا اپݨا، اے میں آپ چائی آیاں، اپݨے نال، میݙے نال ہن پئے۔ اے انہیں میکوں نہیں ݙتے۔ باقی کمرہ انہائیں دا ݙتا ہویا، ہر چیز انہائیں دا۔ کم ایہو ہوندے، گاݙی، اے چابی تے میکوں ݙتی پن، میݙے نال ہے پئی، اے ہے، تہاکوں میں ݙکھلاواں تاں کتھاں ہے؟ ہاں، ہک منٹ ݙکھلیناں تہاکوں۔ چابی تے میݙے نال ہے پئی، ایویں سمجھ آئی۔ لیکن جیڑھا گاݙی ہے او انہیں دے گھر دے وی پرلی پاسے کھڑی وے، پرو آخر دے وچ۔ کیونکہ گاݙی والا ہک ہے خراب، ریورس گیئر دے وچ مسئلہ تھیندے، ریورس گیئر ٹھیک طریقے نال نہیں سی لڳدا۔ میں کہ سر لکھاوے، میکوں چلاوݨ دی ضرورت ہی کائے۔ میکوں سودے جو ݙسیندن، میں ٹردے وینداں دکان توں گھن کے آنداں۔ اتھاں نال دکان ہے روڈ تے، پیدل ڳیا انہیں دے سودے گھن کے آن ݙتے، گاݙی کوں ایویں کڈھیا ہی نہ۔ سو اے ہیوے ہک ڈرائیور دا حال، جیڑھا کہ تساں جوان ڄاݨݨ چاہندے ہاوے کہ سعودی عرب دے وچ ڈرائیور کوں کیا فیسلٹیز ݙیندن۔ ٻہوں سارا خیال رکھو اپݨا، ملسوں ٻئی ویڈیو وچ، اللہ حافظ۔